ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم صانع كل مستور، يا جابر كل كسير، يا خالق كل خلائق، يا مونس كل فقير، يا صاحب كل غريب، يا شافي كل أمراض، يا رازق كل مرزوق، يا خالق كل مخلوق، يا فاتح كل مفتوح، يا حافظ كل محفوظ، يا غالب كل مغلوب. سلامت بات ئے، ما شمئے کستر ولید داؤد۔ یک باز جوانیں چیزے بوتنا اور بالاچا بوتا، باز زبردستیں چیزے۔ ملاہانی اور باز شیہانی اور بازیں واجہیں مردمانی لک منت کہ یعنی وٹے صلاح کتگی، واجہ گل بیگ، واجہ خالدہ اور آدگہ ہرچی کہ ہستاں، آیاں درستاں یعنی مبارک بہ بی۔ اے باز یک جوانیں کارے، ہر کس چہ کت نہ کنت۔ اے خیر کارے بوتا، نبی سنت زندہ کتا اور شے صاحب اشانی لک منت اور ہرچی کہ کماش واجہ اتکن لک منت، باز جوانیں عملی۔ اور ما ہمے سلسلہ گون نہ کپتیں، خیر ما کراچی آتیں، بلے ما اے ویڈیو، اے چیز شما دیستاں، براز من دل باز وش۔ ہر کجا وتی خیال ءَ بدارے گوں۔ سلام۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم. آمين. بسم الله الرحمن الرحيم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا۔ و ہم شمتی لوگا اور تو اللہ کلام قرآن من زندگی شکر گزارا، تو معاف کتا، تو بخشتا، زندگی تک معاف کتا۔ وہ بخشتا۔ خدا ترا خیر جزا خیر۔ بیا جزا۔ بیا جزا۔ بسم الله الرحمن الرحيم. وننزل القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين يا رب العالمين۔ انشاءاللہ کامیاب و برکتدار بکا۔ اتر مسلمان ما اور لوگا شر معاف کتا۔ خدا ترا خیر بدات، اللہ برکتدار کا اور من زندگی شکر گزار۔ ذکر کا و شکر کا و حسن عبادت کا یا مولا کریم، یا رب العالمین۔ اللہ یہ چوکانا من قومانا حفاظت بکا یا مولا۔ بسم الله الرحمن الرحيم. قل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. لا يضر مع اسمه شيء وهو على كل شيء قدير۔ یا منی مولا کریم، یا رب العالمین۔ بیا دا۔ بیا دا۔ بیا بچو۔ ذکر کا و شکر کا و حسن عبادت کا یا رب العالمین۔ مرچی کا چہ بعد بغض و کینگ درمیانش میں ختم ہم بچو۔ بازار ڈیگ دے، ملکا اور بے۔ إن الباطل كان زهوقا یا رب العالمین۔ یا منی مولا کریم۔ بیا دا۔ بیا بچو۔ ذکر کا و شکر کا و حسن عبادت کا یا رب العالمین۔ معافی سے اچ لوٹی زندگی تک۔ سب دن واسطے معاف کر دے۔ ما شاید کرنے گندے گایا۔ شاید بیدا۔ یا، بیا وا۔ بیا بچو۔ بسم الله الرحمن الرحيم. قل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا یا رب العالمین۔ اللہ شرا صبر بدن، تو صبر زرتا شرا اللہ برکتدار بکن، اللہ شرا عزتدار بکن چوکا۔ بیا بچو۔ ذکر کا و شکر کا و حسن عبادت کا یا مولا کریم یا رب العالمین۔ بسم الله الرحمن الرحيم۔ جنک بوتا، جنوک دوئیں، آہانی واسطہ دوئینانی یک مزنیں ذمہ داری بوتا، یک خرابی بوتا آہانی درمیانا، بلے ایشاں یک قربانی داتا۔ واجہ خالد ءَ، واجہ احمد شاہ و براتاں، واجہ بشیر ءَ یہ قربانی داتا۔ منی ہیالا ای دیوان آ ہم با عزت کو، مردمانی عزت کو، احترام کو۔ ما زندگی ءَ ما ہوں شکر گزاراں۔ ای یک میسج انچی رو کہ ہر لوگا ای گونڈیں گونڈیں مسئلہ باں، مئے درستانی ذمہ داری کہ مئے آسا ما بتوساں۔ چیا کہ آس ہر وھد روک بی، آس تر روشک نزاں، آئی ءَ نقصانات بڑاں، آ علاقہ تباہی پیداک باں، وشحالی نے۔ مرچی کہ ای وشحالی بوتا، مئے درستانی بزاں لوگاں یک وشیں حالے اتکا، وشیں ہبرے اتکا کہ یکی مئے براتی ساری چما شتا۔ اگر خدا نخواستہ دگہ چین بوتی، دگہ براتی چما کم بو، آ نقصان چما چمے لوگاں چی بو۔ ای واجہانی ما شکر گزاراں، ای دیوان توسطا چی ما درستانی شکر گزاراں کہ دیوان عزتی کتا، واجہ قرآن، واجہ دیوان عزت کتا، ما زندگیانی شکر گزاراں۔ آؤکیں کہ ہر کسی دگہ لوگاں آس ہستاں، اے دیوان ءَ ما گوشاں باید ہمیشی آہانی مسئلہ ہاں بزوراں تاکہ آ مسئلہ ہوں بچٹاں۔ اے گونڈیں گونڈیں مسئلہ کہ مئے بوتگاں، مئے علاقہ چوشیں بلاہیں مسئلہ نہ بوتگاں، بلے بلاہ جوڑ کنگ بوتگاں۔ باید ایشانی گرودار کنگ بہ باں تاکہ مزنیں مسئلہ جوڑ مہ باں۔ ما منتواراں درستانی، واجہ خاص کر منتواراں کہ واجہ انچو تکلیف کن، باید ہمیشی ما علاقہ مخلوق درست آئی احترام بکناں۔ اے وڑیں واجہ باز قدیم، مطلب، پیداک نہ بنت کہ ایشانی ما احترام بکناں تاکہ تسلسل جوڑ بہ بی، تاکہ ما وتی آؤکیں مصیبت و جنجالاں کمتر بکناں۔ مہربانی، شمئے منتواراں واجہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیسر ما واجہانی شکریہ ادا کنیں کہ آیانی انگیں کارے نہ پت ء پیرکا کہ اے وڑیں معاملات باں ہونی آیاں ذاتی ہچ غرض نہ۔ آ صرف مئے گوں شمئے ہاترا کہ دو براتے ما وت وتاں کہ اڑیں قرآن شریف ء زیراں پریات کننت، گریونت، پہ مئے ہاترا کہ شما وت وتاں اتفاق بکن، اتحاد بکنے۔ تو یقیناً مردم دا زندگیں قومان توکا، بازاران توکا اے وڑیں واقعہ باں، بلے عقلمندیں قوم، عقلمندیں خاندان ہمایاں کہ وتی شریں مردماں بچاریناں۔ بیکوبیں یا نادانیں مردم ہما اے کپا چار جناں، آ کپا چار جناں، نی فیصلہ کناں۔ تو منی حالا باز شریں چیزے۔ تو خاص کر ہما مردم کہ معاف کنوکیں، جنگ بی، اے دستا نقصان بی، بلائیں چیز معاف کنگیں، مرچی جنگ ہچ مسئلہ نہیں۔ عام مردم جنگ کتکاں، بلے معاف کنگ بلائیں چیزے۔ مرچی کہ واجہ ہیں کہ مردم معاف کتگاں، تو یقیناً مئے علاقے واسطہ، مئے قوم واسطہ کہ بلائیں چیزے۔ انچو کہ واجہ ملا گوشت کہ ما اے چیزاں مزید دیما بگریں، اگر مئے علاقہ توکا اے ڈولیں معاملات ہستاں، خاص کر واجہ شیانی قدر و قیمت کہ آیاں اے چیزاں ہچ غرض و مقصد نہیں، صرف پہ مئے و پہ شمئے واسطہ اے چیزاں کنگاں۔ یک برے پدا ما دیوان ء و درائیں واجہانی منتا گراں کہ اتکنت و یک اجتماعی فیصلہ ء۔ اللہ شمارا خیر جزا بدنت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شفاء ورحمۃ للمؤمنین یا رب العالمین۔ تئی لوگا ما آورتا خالہ جان۔ شر بخشی، زندگی تک بخشی۔ خدا ترا خیر و برکت بدنت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل جاء الحق وزهق الباطل ان الباطل کان زهوقا۔ و ہمیشہ وتی لوگا آورتگ اللہ کلام قرآن۔ من زندگا شکر گزارا تو معاف کتگ، تو بخشتا، زندگی تک معاف کتگ۔ و بخشتا۔ خدا ترا خیر و جزا خیر بدنت۔ بیا جزا۔ بیا دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وننزل القرآن ما هو شفاء ورحمۃ للمؤمنین یا رب العالمین۔ انشاءاللہ کامیاب و برکتدار بکن۔ اے در مجرمان ما آورتا تئی لوگا شر ما بکن۔ خدا ترا خیر بدنت، اللہ برکتدار بکن۔ و رند من زندگا شکر گزار۔ بیا مچلا۔ ذکر کا و شکر کا و حسن عبادت کا یا مولا کریم، یا رب العالمین۔ اللہ اے چوکانا منی قومانا حفاظت بکن یا مولا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل جاء الحق وزهق الباطل ان الباطل کان زهوقا لا يضر مع اسمه شيء وهو على كل شيء قدير۔ یا منی مولا کریم، یا رب العالمین۔ بیا دا۔ بیا دا۔ بیا بسم۔ ذکر کا و شکر کا و حسن عبادت کا یا رب العالمین۔ مرچی کا چہ بعد بغض و کینگ درمیان شما ختم مچو۔ بازار ڈیگ دے، ملکا اور بے۔ چونی گڑا ادا کہ ما آتکا شما رسیتگاں، پدا وشے انا۔ نا، شیر شکر بے، برات بے، دوستی اللہ کلام و قرآن انشاءاللہ۔ بیا دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل جاء الحق وزهق الباطل ان الباطل کان زهوقا یا رب العالمین۔ یا منی مولا کریم، اللہ شما حفاظت بکن، رب العالمین شما برکتدار بکن۔ ذکر کا و شکر کا و حسن عبادت کا یا رب العالمین، یا منی مولا کریم۔ جزا جان، بیا دا۔ جزا جان۔ آج جائے من زندگا شکر گزارا۔ ہاں، معاف شری معاف کرتے۔ قل جاء الحق وزهق الباطل ان الباطل کان زهوقا یا رب العالمین، یا منی مولا کریم۔ بیا دا۔ بیا منچو۔ ذکر کا و شکر کا و حسن عبادت کا یا رب العالمین۔ معافی شر انچو لوٹی زندگی تک۔ چوک دے نماز تک معاف کرتے۔ من شاید کرے گندگا آیا۔ شر الرحیم۔ قل جاء الحق وزهق الباطل ان الباطل کان زهوقا یا رب العالمین۔ اللہ شرا صبر بدن، شرا صبر ضرورت، شرا اللہ برکتدار بکن، اللہ شرا عزتدار بکن چوکا۔ بیا من چوک۔ ذکر کا و شکر کا و حسن عبادت کا یا مولا کریم یا رب العالمین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہمیشہ دگنی۔